Her bi gotûbêjkirinê li ser vê mijarê niha Rêveberê Nahiya Wertê Saman Mihemed li stûdyên Rûdawê mêvanê me ye. Birêz bi xêr bê. Zor spas, ew kate baş spas. Li destpêkê hez dikim bizanim boçî sedema girtina kesûkarên şehîdên Zargelî û muxtarê gundê Zargelî sedem çi ne hatine girtin ji aliyê PKK'ê ve? Pêş welamê we dema me ye rûnkirinê wê çî li ser ewê bidem. بەهۆی بۆردومانی گوندی زارگەڵی ئێمە زەرەری زۆرمان پێگەشت، زەرەری گیانی و مادی بوو، بەهۆی ئەوەی چەندین خانوو بڕوخی و جگە لەمەش کە چەندین کەسمان چەندین کەسیشمان شەهید بوو و چەندین برینداریشمان هەبوو، بەڵام ئیدی ئەمڕۆ کە عەفوەن دوێنێ کە موختاری گوندی زارگەڵی لەگەڵ دوو کەس کە ئەوانیش لە خانەوادە شەهیدەکانی پێنج شەهیدیاندا لە بۆردومانی گوندی زارگەڵی لەلایەن هەڤاڵانی پەکە لە بازگەی وان دەستگیر دەکرێن. بۆچی هاتنە دەستگیرکردن؟ وەڵاهی خۆی دەبێ ئەم پرسیارە لە هەڤاڵان بکرێ چونکە هون نزانن؟ تا ئێستا هیچ ئەوەک دیار نیە کە لەسەر چی دەستگیر کراون. دەبێ هەڤاڵان وەڵامی ئەم پرسیارە بدەن لەسەر چی ئەوان دەستگیر کراون. ئەوانە کەسی باش بوون لای ئێمە. و ئەوەی باسیان کردووە هەمووی واقیعەکە بووە شتی ڕاستەکەیان باس کردیە. باشە پرۆسە دەستگیرکردنا ئەوانە چاوان بوو؟ ئەوانە جەبانە ڕێکرا خواستنە یان ژی هاتنە ماڵێن وان چاوان بوو؟ نا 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 دیارە ئەوانە هەر موختاری گوندی زارگەڵی و ئەو دوو کەسەی کە دەستگیر کراون ماڵیان لە گوندی زارگەڵیە بەس لەبەر ئەوەی بەهۆی بۆردومانەکە شوێنەکە تەواو وێران کرا ماڵی خۆیان بەجێش کە لە کاتی گەڕانەوەیان بۆ سەر ماڵ و حاڵ خۆیان دیارە ویستیان هەندێک کەلوپەلە یان لە کاتی سەردانکردنیان بۆ گوندی زارگەڵی لەلایەن بازگەی وان دەستگیر دەکرێن. باشە ڕەوشا وان هون دزانن ها چاوایە ئەو لکو دەرێنە ئەف کەسێن هاتینە گرتن موختار و کەس و کارێن وان یەک شەهیدان؟ لەلایەن ئاسایشی وان ئێستا لەلایەن وانە. لکو دەرێ؟ لە هەر لە گوندی زارگەلی بۆکرسکان ئەوان ئەوان بخۆ لەوێ هەنە. باش تێت گوتن کو ji ber ku PKK ji ber wê çendê destgîr kirine ji ber ku ewana di ragihandinê de li dijî PKK axaftine. Ev çend e rast e? Belgeyek heye ku wan li dijî PKK axaftine û çi axaftine eger hewe zanyarî hebin? وەڵای هەر قسەیەک کە لەسەر ڕاگەیاندەکان ئەکرێ ئەوە شتەکان ڕاستینە کە باس ئەکرێن. سەبارەت بەوەی کە ئەوانیش لەسەر ڕاگەیاندەکان قسەیان کردبی من تاکو ئێستا هیچ شتێکی نامۆم نەبینیوە کە ئەوان باسیان کردبی. ئانکو سەر وێ چەندێ هاتنە گرتن کو ئاخفتنە ڕاگەهاندنێ ئەوە بە قسەی وان ڕەنگە ئەوە قسەی وان بی نازانم چونکە من هیچ شتێکی نامۆم بەوان نەبینیوە کە باس کەن لە قسەی کێ قسەی پەکەکە؟ ئەگەر ئەوە قسەی وان بی ئێمە هیچ شتێکی وامان نەبینیوە کە باس کەن دوور بی لە ڕاستی ئەوەی ئەوان باسیان کردیە ڕاستیەکە بووە. باشە داخوازا دەرکەفتنا پەکەکەش گوندێ خوە kirine beriya niha ewan kesên hatine girtin muxtarî û kes û karên şehîdan. Afwan. Daxwaza derketina PKK'ê ji gundê Zargelî kiriye ew kesane ke destgîr kirawin. Pêş êstir pêş êsta daxwazî ewe ewe kir dawa ewe eweyan kirduwe ke PKK li gundî ewane der biçe. وەڵای ئەوە داواکاری سەرجەم خەڵکی گوندی زارگەلی و بۆکریسکانە باعتبارێ من مدیر ناحیەی وەرتێمە خەڵکەکە چەندین جار داوایان لە من کردێ کە ئەوان لە ناو گوندەکە دەربچن بەڵام ئیدی ئەوان ئەوە سیاسەتی وانە کە لە دوو گوندی گوندی زارگەڵی و بۆ کریسکان پەکەی لیە. باشە تو وەکە ئالیەکێ فەرمی و پەیوەندی دارت ناڤا وی گوندی دە تو ڕێڤەبەرێ ناحیە وەرتێ هەوە تو جاری گەل بەرپرسێن پەکەکێ لوێ دەرێ ئاخەفتیە کو خوەش گوندی ڤەکێشن؟ ئەوان ئەوەی خۆیان هەیە ڕێنمای تایبەتی خۆیان هەیە و سەبارەت بەوەی ئەمن داواکاری خەڵکەکەی گەیاندیتمە وان کە ئەوە داواکاری خەڵکی گوندی زارگەڵی و بۆکریسکانە کە دەڵێن لە گوندەکەی ئێمە بکشێنەوە بچن لە لە چیا لە شوێنەکانی تر کێشە و معاناتی خۆیان یەکلا بکەنەوە بەڵام بە قەناعەتی من باشترین ڕێگا مێزی گفتوگۆیە بۆ ئەوەی چیدی ئەم کێشەیە بەردەوام نەبی. بەلێ دەمە تە داخواز ژوانە کری ئەوان بەرسڤ ئەوان چ بوو؟ وەڵامی ئەوانە چی بوو کەتێ کاتێ کە تو داوای ئەوەی لێ کرد کە لە گوندێکەیان لە گوندێ خۆتانەوە بکشن؟ ئەوان ئەڵێن ئێمە لە ناو گوند نین لە دەرەوەی گوندین بەڵام ئیدی بازگەیان لە پێش داخلی ئەو دوو گوندانە بی بازگەیان لێ هەیە. ئەپ خود ناڤا گوندی دە هەنە؟ بەڵێ بازگەیان لێ هەیە. بازگە بێجگە لە بازگە ئانا ئەوانە خۆیان لە ناو گوند هەن؟ من بە خۆم نەچوومە ناو ئەو گوندانە بەس بە قسەی خەڵکی گوندی زارگەلی بۆکرسکان بەڵێ لێیتی. باش هون نها هونێ چ بکەن بۆ کەسانن ئەوێن هاتنە دەستگیر کردن چارەسەری چیە؟ ئێمە لەگەڵ. قایمقامیەتی قەزای ڕواندز لەسەر ئەم بابەتە قسەمان لەگەڵ ئەوان کرد ئینشاڵا ئەوڕۆ بەریان ئەدەن ئەو نەفەرەن لای ئەوان گیراون. بەلێ. سامان محەمەد ڕێڤەبەرێ ناحیە وەرتێ تو لگەل مە بووی زۆر سوپاس بۆ زۆر سوپاس بۆ ئێوەش دەستی ئێوەش خۆش بێ سوپاس.